بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. اللهم علمنا ما ينفعنا، وانفعنا بما علمتنا، وزدنا علما يا كريم، وأصلح لنا إلهنا شأننا كله، ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم فقهنا أجمعين في الدين. یا رب العالمین، مارا درستاں دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق ءَ بدے۔ آمین یا رب العالمین۔ اما بعد، عزیزان محترم، انچو کہ شما سرپد ئے، نوکیں دورہ ءِ آغاز انت و بندات مرچی انشاءاللہ فقہ ءَ مردم باید وتی دین ءَ گا شری سرا بزانت و بسکی۔ گوستگیں ہفتگا ما علم ءِ اہمیت و فضیلت ءِ متعلق ہبر کتگا، پرچا کہ آئی ءِ تعلق گوں ہمے فقہ ءِ گوما انت۔ و ما گوشتگا کہ انگا انسان ءِ کرا علم نہ بی، انسان فرق کت نہ کن بے۔ علم انسان ءَ سکارینی کہ حلال کجام انت و حرام کجام انت۔ علم انسان ءَ سکارینی سنت کجام انت و بدعت کجام انت۔ علم انسان ءَ سکارینی ہدایت کجام انت و گمراہی کجام انت۔ علم انسان ءَ حق و باطل ءَ ہم سرپد کنت، کجام حق انت و کجام باطل انت۔ انگا انسان ءِ کرا علم نہ بی تو انسان انگا عبادت بکن اللہ سبحانہ و تعالی، ہرچ وڑے عبادتے بہ بی، طہارت گوما تعلق بہ بی، نماز گوما، روچگ گوما، زکات گا، انگا ای کرا علم نے تو لا شک آ ای وتی عبادت تہا انگا ای کرا علم بی، آ یک انچی طریقہ عبادت کنت کہ آ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت خلاف انت۔ و اشیا شری سرا بزانے کہ امام مجاہد رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنے کہ دو مردم علم بے نہ سکی، دو مردم چہ علم چہ محروم انت، بلکہ شہ وترا وت محروم کتگ۔ اولی ہمشی کہ یک انسان انگا تکبر بکن، والعیاذ باللہ، ای تکبر انسان ءَ چہ علم ءَ چہ محروم کنت۔ و دومی مردم کہ علم نہ سکی ہما کہ لج کن، اشی من جست نہ کناں کہ من لج کن، بلکہ دین ءِ انچی ضروری سوالے کرا، نماز گوما تعلق داری، آئی ءِ یک ہنچی حج گوما برے برے انچی انچی عبادت پر سے کس پر حج انت، حج ءَ لہتے حاجی با، گوشی تو برو ملا جست نہ کناں من لج کن، حالانکہ ای بلکہ آئی ءِ حج ءَ پورا باطل کنت، ہنچی یک مسئلہ بی۔ تو اے دوئیں مردم بے علم ءَ نہ سکنت۔ و ہما کہ لج کا، اشانی متعلقہ ہم صحیح بخاری تہا اما عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی تعریف کنگا انت۔ اما عائشہ رضی اللہ عنہا تعریف کنگا انت انصار مدینہ جنین آدمانی، گوشی کہ نعم النساء نساء الانصار۔ پرچی چی واسطہ شن تعریف کنگا انت اے جنین آدمانی انصار مدینہ نی، حالانکہ مہاجرات مکہ ہم موجود ہیں، لیکن چی گوشی؟ گوشی لم يمنعهن الحياء ان يتفقهن في الدين۔ حیا ءَ لج ءَ منع نہ کتا جنین آدم انصار مدینہ کہ وتی دین ءِ مسئلہ مسائل ءَ بسکاں، دین ءِ احکامات ءَ بسکاں۔ و کایت انشاءاللہ دیما مفصلاً ہنچی ہنچی سوال جست کتگے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ جنین آدمانا۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام وہدے کہ سوال جست کنگ بیتا تو واجہ ءَ ہمے وڑا مطلب لج ظاہر بیتا واجہ دیم مبارکہ علیہ الصلوۃ والسلام ءَ کہ دیم سور سور بیتا چہ لجا چے۔ لیکن باید انسان وتی دین ءَ بسکی تو مجبور ہے کہ تو اے سوال جست کرے۔ تو بہرحال شاہد ہمشی کہ ما انشاءاللہ مرچی کتاب الطہارت گوما شروع کنیں، طہارت مسئلہ مسائل، پرچہ کہ فقہ تہا یبرے انسان لازم طہارت مسئلہ بسکی، رندا تو شری سر نماز بند کت کنے۔ اگہ انسانے کہ پاک نہ انت، ناپاک انت، آئی آیا عبادت با ولا نہ با۔ تو طہارت دو قسم، طہارت دو قسم، یکی ہمشی گوشنت طہارہ معنویہ، اے طہارہ معنوی گوں انسان دل گوما تعلق داری، باطن گوما تعلق داری۔ و دومی طہارت ہما کہ محسوس بی، اور اشیا انشاءاللہ مئے موضوع انت، تقریباً دو سے ہفتگا دارو۔ اے کجام انت؟ طہارت کہ محسوس بی، اگہ کہ انسان ناپاک بی، دزمازی نی، نی چی بکاں کہ آ پندا پاک بی۔ ایشی طہارت حسی ہے، اے محسوس بی اے طہارت۔ لیکن آ جو معنوی دل گوما تعلق داری، ایشی ما بایدیں بزانیں کہ اے چہ دومی قسمہ چہ اہم تر انت۔ طہارہ معنویہ، دل طہارت، دل پاک بہ بی چہ شرکا چی، چہ بدعتا چی، چہ گناہا چی بایدیں پاک بہ بی۔ رندا تی دومی جو طہارت استی، ہما جو محسوس کتگیں طہارت، تو آئی تحقیق کت کنے۔ اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائیت مشرکانی متعلقہ کہ انما المشرکون نجس، مشرک کافر نجس انت، لیکن اشانی ای نجاست کجام نجاست انت؟ آیا ہما کہ محسوس بی؟ انہ، تو گوشی، من تی دیما گوشی، ما جان ششتا پیداگاں۔ ہما سیٹا جان کہ نبیتگی نی، بلے آیانی جو نجاست استی معنوی، دل تہا آ ناپاک انت، پرچہ کہ مشرک انت، شرک تہا انت۔ اور لغہ تہا طہارت معنی ہمیشی انت کہ تو صفائی اختیار کنے، اور اشی معنی ہمیشی انت کہ تو انسان انگا یک وصفی تی سرا کہ حدث گوشنتے، کسانی حدثی کہ است و بلاہینی است۔ کسانی حدث واسطہ مثال کے طور پر یک انسانی دزماز پروشت، شو قضائے حاجتا یا انا واپت پندا پادت، ادا انسان دزماز پروشت، نی انسان چی کا؟ اینی کسانی رو دزماز گری، وضو کن۔ ایشی واسطہ کسانی حدث، کسانی وصف۔ دومی مستریں حدث، وہدے کہ انسان جنابت حالتا بی، جماعی کو، انگت یک انچیں کارے ہا، حالانکہ جائز نہ انت، حرام انت، یک انسانے زور، والعیاذ باللہ، آپا وتیگا بکشی، گوشنت العادة السریة، ادا ہم انسان سرا پدا غسل واجب انت، ادا نی وضو کافی نہیں۔ اشا عربی تہا گوشاں الحدث الاکبر۔ تو اے انگا وصف قائم بیتا کہ انسان یہ سرا موجود بیتا تو انسان نی نماز کت نہ کن۔ انچی انچی لہتے عبادت نماز نہیں فقط۔ مثال کہ تو پر قرآن دست پہ کنگے، قرآن دست پہ کت نہ کن۔ و ہمے وڑا انسان طواف کت نہ کن بیت اللہ ہے۔ مطلب انچیں لہتے بازیں عبادت استا کہ آئینی تعلق گوں دزماز وضو گوما انت، لہتے انچیں عبادت استاں کہ آئینی تعلق گوں غسل گوما انت۔ انسان اشاں لازم بزان۔ پیسرتر کہ ما یک دیمتریں نقطہ بیان بکنیں، ما تاکہ بزانیں تی چچو اہمیت داری انسان زندگی تہا۔ یک عزیزی ہمے گا گوشتگا، شی کہ من کرے کماشی اتکا، کماشی اتکا، من یک ہنچیں مسئلہ جست کتگی کہ آئی تعلق گوں مردین و جنین آدم درمیان انت۔ گوشی، ما یک انچیں کارے کنگا آں، دا 50 سال بی ما اے کارا کنگا آں، ما کس جست نہ کتا، منا لج کن۔ مطلب، ما خالی بزانیں کہ انسان، عوام الناس، بیچارہ چچو غفلت تہا آں، جست نہ کنا کہ مارا لج کن۔ اے سوال تعلق گوں غسل گوما بیتا۔ خلاصہ ہمشی کہ گوشی 50 سال بی مئے درمیانا، جنین و مردین درمیانا برے برے انچیں انچیں چیز باں کہ ما نہ، بلکہ جنین آدم غسل نہ کن۔ جنابت حالت بلے غسل کنگا نہیں۔ نی آیا انسان نی بسوچی پندا نمازی وانیت تو قرآنی وانیت، جنابت حالت قرآن وانگ جائز نہیں۔ اشا انسان لازمی چیزا ما بزانت۔ اے طہارت مسئلہ چی واسطہ علماء کرام فقہ اولی مسئلہ مثلاً تہا ذکر کتگا؟ پرچا کہ اشیا چہ رند جو آ احکامات و عبادت ہستاں، اشان درستاں تعلق گوں ہمے طہارت گوما انت، پاکی گوما انت۔ آپ انسان طہارت گوں آپ گوما، مطلب ای آپ انگا یک انسان ناپاک بی، مثال کے طور پر لوٹی دی ترا پاک کنت، آپ استعمال کنت۔ آپ انگا نیست، آپ بدیل رب العالمین سبحانہ وتعالی تو قرآن پاک کے تہا ارشاد فرمائتا۔ انگا آپ نہیں، روزہ چی استعمال کن؟ ہاں، ریکا استعمال کن، تیمم گوشنتی۔ اشیا ہم انشاءاللہ دیما آئی مسئلہ مسائل مفصلاً کاینت۔ انچو کہ طہارت ہو انسان گوما، مثال کے طور پر ای بدن گوما تعلق داری، ہمے وڑا نجاست ہم اما انسان بدن سرا بی، جسمے گا، یا انا انسان گدان سرا بی، یا کہ نا ہما جاگہ اٹھی انسان نماز وانی۔ اے سئیں جاگہ ترا پدا لازم پاک کنگی آ، اما تی جند، انسان جسم، یا انا انسان گد، گد و پچ ہما کہ ورائنتے، یا انا ہما جاگہ کہ ادا اٹھی نماز وانی۔ ما باز گوش داریں لہتے بلوچاں تو گوشے کہ بیا نماز بوان، گوشی من ناپاکاں۔ بس نلوٹی کہ مسیت نیمگا، بلے بس ہمے حجت گونے کہ من ناپاکاں۔ حالانکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائیت کہ ان المؤمن لا ینجس، مؤمن بے نجس نہ بی، بے ناپاک نہ بی۔ ہاں، البتہ انگا تی بدن سرا یک نجاستے آئی صفا کن تو پاک ہے، خلاص۔ لیکن ای حجت استعمال مکن کہ تر نماز وانگی نے تو گوشے کہ من ناپاکاں۔ آ بیتگا کہ تی گد ناپاکاں، آ ہم لیکن صفا با۔ آپ انچو کہ میں گوشتگا کہ طہارت واسطہ استعمال بی، لیکن اینی کجام آپ کہ انسان اشیا استعمال کن تاکہ پاک بی بی؟ ای ہما آپ انت کہ ای وتی اصل خلقت سرا ایں، بدلی نہ بیتا۔ بدلی نہ بیتا، اش معنی ہمشی کہ آپ انگا آئیے سے چیز بدلی بیتا، گڑا بزاں کہ آپ انی ناپاک بی۔ یکے اشا یاد بکنے شری سرا، یکے ہمشی کہ آپ رنگ انگا بدلی بی، گڑا بزاں کہ آپ نی دا ناپاک۔ چہ پدا ہم دیما لہتے تفصیلات ہستا۔ ہمے وڑا آپ رنگ، آپ بو اور آپ تام، اے سئیں۔ اشا لازم انسان بزان۔ اور انگا ہمے آپ کہ وتی اصلی خلقت سرا ایں، اشی انسان استعمال کت کا، پاکی کت کش گوما۔ سواء اے آپ انگا چا آسمان چی نازل بیتا، ہور آپ انت، یا انا ترونگل انت، اما ہمے کہ آپ تچگا انت، یا انا چمگ بباں، چات بباں، دریائے آپ ببی، اے درستانی گوما پاکی انسان اگہ اختیار بکن، اے واسطہ جائز انت۔ انچو کہ رب العالمین سورۃ قرآن پاک تہا ارشاد فرمائنی، وانزلنا من السماء ماء طهورا۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنی، دریائے آپ متعلقہ، وہدے کہ واجہ جست کو، واجہ دریائے آپ آیا آئی گوما پاکی کنگ جائز، جائز نے، بیتی نبی؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ هو الطهور ماؤه والحل ميتته۔ آئیے گوما پاکی اختیار کنگ جائز انت، بالکل ای آپ دریائے پاکی آپ انت۔ و اشی تہا کہ جانورے، ماہیگے بہ بی، ہرچ وڑے نے بہ بی، آ حیوان دریائے تہا کہ مرتا، آ ہم ہلار انت، آ ہم ہلار انت۔ نی سوال ہمشی کہ انگا نی آپ نے، آپ بدیل ما زانت کہ ریک انت۔ آپ نے، لیکن انسان گوشی من کرا دگہ جوسے ہا، شیرے ہا، ادا شیخ ذکر کتا پٹرول۔ آیا سوال ہمشی کہ اشانی گوما دزمات گرگ جائزی ولا انا؟ ای ہوا آپ ہا ولا انا؟ شما چی گوشے بارے؟ اشانی گوما جائز، جائز نہیں؟ عبدالرحمن تکر گوشی شی جائز ہیں، حالانکہ جائز نہیں۔ پرچی رب العالمین سبحانہ و تعالی وہدے کہ ارشاد فرمائیت انگا آپ شما ندی، انگا آپ نے، فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا۔ آپ بدیل رب العالمین بیان کتا سبحانہ و تعالی۔ انگا جوس استعمال کنگ، شیر استعمال کنگ جائز بیتن تو رب العالمین قرآن پاک تہا ذکر کتگا سبحانہ و تعالی۔ تو انگا آپ نے، آپ بدیل ریک انت فقط۔ تیمم دیما انشاءاللہ کہتے کہ آیا چتو انگا انسان گیابانی بی، اچی جاگی بی کہ ادا آپ نے، چتو انسان تیمم بکن۔ انی آپ تہا یک نجاستے داخل کنگ بی۔ آپ انسان کرا ٹپے ہا، بالٹی ہا، اشتا یک نجاستے کپت۔ نی سوال ہمشی کہ آیا اے آپ ناپاک بی ولا انا انگت پاکی، ایش گوما ما پاکی استعمال کت کناں؟ ایشی کسانوکیں تفصیل، تفصیل ہمے وڑا انت کہ انگا آپ ہمے ناپاکی کہ اشتہا، نجاست کہ اشتہا داخل کنگ بی، ہمے آپے گا دور دیگ بی، آپے انگا رنگ بدلی بی، آئی وصف بدلی بی، بمعنی کہ آئی بو، آئی رنگ، آئی طعم بدلی بی۔ ادا علماء کرام گوشاں انگا آپ ہما وڑا انت، بلے بازیں آپ، آپ انگا بازیں، گڑا ای آپ ناپاک نہ انت، ایشی گوما طہارت کنگ جائز انت۔ ہاں البتہ لیکن نجاست اشتہا مان کنگ بی، آپ کمکیں، نی کمکیں حد چنچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائتا، انگا آپ تہا نجاستی مان کنگ بی اور آپ بدلی نہ بیتا یہ وصف، حالانکہ نجاستی تہا مان کنگ بیتا، بلے آپ انگا ہما وڑا انت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اذا بلغ الماء قلتين لم يحمل الخبث، انگا آپ ہمینچکا قد قلتین با، قلتین معنی ہمشی تقریباً شما گوشت کنے کہ 93 صاع، انگا لیٹر حساب چاریے 165 لیٹر تقریباً، 165 لیٹر تقریباً۔ انگا آپ ہمینچکا، گڑا بزاں اے آپ بازاں، اشیا چی انگا کمتراں، گڑا بزاں کہ آپ کماں۔ اشانی تہا ہمے کمیں آپانی تہا انگا نجاست کپت۔ ادا علماء کرام گوشاں کہ اشی استعمال کنگ جائز نہ انت، بلے آپ ہما وڑا انت، آپ رنگ بدلی نہ بیتا، طعمی بدلی نہ بیتا، بوئی بدلی نہ بیتا، نجاست کپت، لیکن پرچا آپ کم انت۔ ادا پیغمبر صلی اللہ علیہ وسلم آ حد بیان کو، کجام حالتا ما ای آپا استعمال کت کنیں یا اناں۔ انگا آپ 160 لیٹر چہ گیشترا، قلتین چہ گیشترا، اشانی تہا یک نجاستے کپت، ہمے آپانی گا، لیکن آپے آ وصف بدلی نہ بی، رنگ، بو، طعم ہما وڑا انت، آپ بازاں جائز انت۔ علماء کرام گوشاں کہ اشی گوما پاکی استعمال کنگ جائز انت، حالانکہ مرچی اللہ تعالی شکر انت، اللہ تعالی فضل و کرم انت، اشانی انسان حاجت نہیں، بلکہ شما ادا عربستان آئے، شما چوشیں چیز نادرن گندے۔ تو باز کم شما گندے، اشان جست کنے ملک مردمان بیچارہ، آ شمارا گوشنت گوں، چنچو مشقت تہا ہیں بیچارہ۔ انی ما زانت کہ آپ تہا یک نجاستی انگا آپ تہا کپت، اشی استعمال کنگ جائز ہے ولا اناں۔ نی سوال دومی ہمشی مسئلہ کہ آپ تہا یک پاکی چیزے کا، مثال کے طور پر درچک تاک انت، صابون انت، شمپو انت، یا اناں السدر، سدر معنی ہمشی کہ کنر درچک تاک، کنر درچک تاک گوشاں السدر۔ اے انگا آپ تہا کپت، کہ انگا آپ تہا دور دا۔ اے پاکی چیزاں۔ نی اشان تہا کہ اے چیز چگل دیگ بیتگاں، اے آپ گوما پاکی اختیار کنگ، پاکی انسان کہ گوشی ما وترا پاک کناں، دزماد گراں، غسل کناں، جائز ہے ولا جائز نہیں؟ علماء کرام گوشاں انگا اے آپ بدلی نہ بیت، بمعنی کہ صابون اے وڑا ہوگا کہ پورے آپا بدلی بکن۔ بس تو بظاہر گوشے آپ لگے اشتا درو صابون نہ، تو صابون نہ گول گول بکن تو بیمار بے۔ و ہمیں وڑا انگا درچک تاک بہ بنتوری۔ یکے گوشی من تو دزماد گراں غسل کناں، انگا درچک تاک ہمینچو بازاں کہ تو آ آپانی جند بدلی بیتا۔ ادا علماء کرام گوشاں کہ جائز نہیں اے آپانی گما پاکی اختیار کنگ۔ ہاں البتہ ہما وڑا انت آپ، بلے اے آپ تہا کپتا، صابون نے درچک تاکے، انگا کم انت، آپ ہما وڑا انت، اشانی گما استعمال کنگ اے آپانی جائز انت۔ حکم الماء المستعمل فی الطہارہ، یک آپ استعمال شدہ آپ، یعنی یک انسان دزماد گرگا انت، تو دزماد گئے تی چیرا مثال کے طور پر ٹپ ایر کتا، بالٹی ایر کتا، لوہی گے ایرے، ہمیں آپ کہ تو نی دزماد گرگا ہے، بقایا آپ کہ ہمیں رچگا ہے جالا، تو گول گول کو پدا ہمیں ریتکا کجا؟ ہمیں لوہی تہا، یا کہ نا ہمیں ٹپے گا، بالٹی گا۔ سوال ہمشی ہمیں بقایا آپ انسان ہے، ہمیشہ انسان کے استعمال کتگا، اشانی گما پاکی اختیار کنگ بی ولا اناں؟ ادا علماء کرام ارشاد فرمائنا کہ صحیح قول مطابقا، پرچہ کہ اختلافی مسئلہ ہے، اے آپ پاک انت۔ دلیل ہمیشہ پیش کتا، دلیل ہمیشہ پیش کتا، گوشی وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دزماد گپتا صلی اللہ علیہ وسلم، آ بقایا آپ کہ رتگگا صحابہ کرام جنگ کتا، مرتگا کہ کیا واجہ بقایا آپاں دیری۔ تبرک ای خاص بیتا واجہ واسطہ صلی اللہ علیہ وسلم، مبارکی بیتا پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ و ہمیں وڑا ثابت ہے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دزماز گئے، پدا ہمیں آپ کہ دزماز گپتگ تا پیغمبر صلی اللہ علیہ وسلم بقایا آپ، حضرت جابر وہدے کہ بیمارا، بے ہوشا، آئی سر ریت کنتے، پدا اللہ شفا دا حضرت جابر رضی اللہ عنہ۔ تو علماء کرام گوشا ہمیں بقایا آپ کہ انسان استعمال کتگا پاکی واسطہ دزماز گپتا، غسل توری گپتگی، آ پاک انت۔ علماء کرامانی صحیح قول مطابقا۔ و آخری مسئلہ ہمیشی کہ انسانانی مزانت، یک انسانی مثال کے طور پر دزمازی گئے، وضوی کتے، آئی بقایا آپ پش کپتا، ای حکم مزانت۔ نی سوال ہمشی کہ تو ٹپ ایر کتا، لوہی گے بالٹی ایر کتا، یک دلوت یا جانوری آئی تہا آپ موجود ہے، یا آپ وشو، آپ نوششو۔ نی ہمیں آپانی گما انسان دزماز گپت کت کن ولا اناں؟ ای کجام لوہی گے، کجام ٹپ انت، کجام بالٹی، ہمیش تہا کہ یک دلوتی آپ وا۔ ادا انگا آ دلوت علماء کرام گوشاں کہ آئی گوشت ورگ بی۔ کجام کجام جانورانی گوشت ورگ بی؟ مثال کہ ہشتر انت، گوک انت، پس و میش انت۔ اے انگا ہمے لوہیگ تہا، بالٹی تہا انگا آپ موجود انت، برنت و بنوشاں، اے بقایا آپ کہ پش کپتگاں، علماء کرام گوشاں آیانی گوما غسل کنگ، وضو کنگ جائز انت۔ اختلاف ہمے مسئلہ تہا انت کہ اے اشانی علاوہ دگہ جانور ہوں ہستاں، چنتے السباع، ہما کہ دگران سرا حملہ کننت، سوانا انسانے بہ بی، جانورے بہ بی، شیر انت، پلنگ انت، گرک انت، اے انگا تو لوہیگے ایر کتا، ٹپے، بالٹی ایرے، اے ہمے بے و ہمے آپاں تیگا وارت و بنوشی۔ آیانی ہمے آپانی گوما دزمات گرگ جائز و نہ اناں، غسل کنگ جائز و نہ اناں۔ اختلافی مسئلہ انت، چونکہ من شمارا گوشتگا، لیکن علماء کرامانی صحیح قول مطابقا آ گوشاں کہ جائز انت، انسان اشاں استعمال کت کن۔ خاص کر انگا گوشاں انگا آپ سک باز انت، باز من کہ چو 160 لیٹر چہ گیشتر، یا کہ نہ تی عرف تا ہمینچو باز انت۔ نی ما نہ زانیں کہ مئے بحرین تہا چچو آپ گوشگ بی کہ باز انت۔ ملکا بیتکا کہ یک لوہیگے آنی کرا سک باز انت۔ مئے کرا انگا بلاہیں دو بالٹی بہ اشی کم انت۔ نی مردمانی عرف گوما تعلق داری، آیانی ماحول گوما تعلق داری کہ آیانی ماحول تہا باز آپ چچکا گوشگ بی و کم آپ چچکا گوشگ بی۔ ہمے وڑا یک انسانے ہوں انگا آپ بوا، یک انسانی گلاس انسان دستا انت و انسان دیما کاینت وضو مسئلہ کہ انسان چچو آپ استعمال کن دزماز تہا، وضو واسطہ تو چچو آپ استعمال کنے، غسل واسطہ چچو آپ استعمال کنے۔ مرچی اللہ تعالی فضل و کرم ہے سبحانہ تعالی، ای زمانگا تو روے حمام خالی چالو کا آپ تو آپ چیرا اشتاتگے، لیکن ای اسراف انت، ای ناجائز انت۔ تو انگا یک انسان یا گلاسیا چی آپ وا، بقایا آپ کہ انسان پش کپتگا، بقایا آپ کہ انسان پش کپتگا، آیا ای آپ نی بقایا پاکا ولا ناپاکا؟ ادا ما گوشیں کہ پاکاں، سواء مسلمے بی یا کہ نہ کافرے بی بی، آئی ءِ بقایا آپ بچتگیں آپ پاک انت، سواء انگا جنین آدم ہوں حیض حالتا بی بی، بیمار بی بی، یا کہ نہ سواء مردین آدمی، جنین آدمی جنابت حالتا بی بی، آئی ءِ ہوں بقایا آپ پاک انت۔ دلیل صحیح مسلم حدیث ہے۔ اما عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی، ما وہدے کہ بیمار بیتگا، حیض حالتا بیتگا، تو ما وہدے کہ آپ وارتا نوشتا گلاسیا چے، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم اے کمال ادب بیتا، کمال لطف بیتا جنین آدمانی گوما کہ ہما جاگہا بی بی عائشہ گوشی کہ ما بقایا آپ کہ پش کپتگا، ہمودا کہ من وارتا، بقایا آپ پش کپتگا، پیغمبر صلی اللہ علیہ وسلم اے نہ کہ فقط آپ ہی وارتگا، نہ، ہما جاگہا کہ بی بی عائشہ دپ جتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم دپ مبارک ہمودا جتا۔ اے یک نبوی ادب طریقہ کارے کہ انسان چتو جنین آدمانی گوما پیش بے۔ پرچہ بعضی ماحولان تہا، بعضی مجتمعاتان تہا جنین آدم وہدے کہ بیمار بی و خاص کر یہودی آیانا تیر کننت، گوشی برو دا کہ تو پدا پاک بے پدا رندا بیا۔ تو دین اسلام، شریعت اسلام اتکا اے وڑیں باطلیں چیزانی خلاص کنگا۔ ہمینچو بہرحال مرچی کافی، انشاءاللہ دیم درسا پدا ما وتی طہارت آدگہ مسئلہ مسائل انشاءاللہ زیریں و خاص کر نی ٹپ و لوہیگ و بالٹیانی مسئلہ مسائل انشاءاللہ دیم ہفتگا کاینت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنت سرا عمل کنگ توفیق بدات، آمین رب العالمین۔ اللہ سبحانہ و تعالی مئے گو شمئے نیتانی اصلاح بفرمائنات، آمین رب العالمین۔ یا رب العالمین مئے اعمالانی اصلاح بفرمائن، مئے چک و اولادانی اصلاح بفرمائن، آمین رب العالمین۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. اللهم صل وسلم على عبدك ورسولك نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.